ابا اهو تاتي کي جيڪو آ نه تون ٿمدا آهين هاڻي ڏت نه ڌڻا ٿيل آ دودلي آن ماٿي ٿاڱڻي ڏيندو پيو پان اڌي ڏني ته ڏي وت تئي ته اڻي تيم زبان تئين ته مان توکي جيڪو آ ٿال گدلدو مان توکي ڏيندم ٿاڱ هاڻي ٿو نه ڏيندو پيو. پٽ منهنجا دادلا تون گهٻراء نه اڄ هڪ هڪ اٿس جا سڱ وٺنداسيس جا وري ڏنڊين سان مٿو ٻاهر ڌڪنداسيس هلي آ تون. اڄ هتلي هتلي تلي ڏانگ. پٽ هاڻي ڳالهه ٻڌ جي بابا. هي جيڪو پلاٽ ڏسين ٿو نه ها. هاڻي مان توکي هتي الڳ جڳهه ٿو ٺاهرائي ڏيان تون پنهنجي فيملي سميت هتي رهو. بابا هتي جيڪو آهي نه ٻه گيٽ هڻائي ڏجانء مون کي. اڙي ٻيو ڇا جي لاء گيٽ؟ بابا هڪ گاڏي هڪ گيٽ مان ٽپائيندم گاڏي ٻئي مان نڪتو هليو ويندم ۽ ٻيو اهو اندر ڇٻر به هڻائي ڏجانء مون کي تاڪه ٻار منهنجا کيڏندا رهن هتي. ها يار واقعي بلڪل صحيح ٿو چوين تون ها ائين توکي مان ڪرائي ڏيندس ٻه گيٽ هڻائي ڏيندوسانء ها. ها ۽ جيڪو آ ته اندر جيڪو آ پارڪنگ توکي وي آء پي ٺاهي ڏيندس. سوئمنگ پول به هڻائي ڏجانء اندر ها. ٻار وينجهن ڪن. ادا وڏا اسلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. اڄ اسان پيء پٽ سنڀري آيا آهيون. اڙي ڇا جيڪا سنڀري آيا آهيو؟ پنهنجي نياڻي جي موڪل ڏي ته مانجي ڇوڪري جي شادي ڪرايان. اڙي توهان جڏهن مانجي ليول جهڙا ٿيو نه پوء توهان کي مان سڱ ڏيندس. ڇو نه آهيون اسان امير آهيون ڇو نه آهيون امير پڇ مانجي پٽ کان اسان غريب آهيون. توهان امير آهيو توهان جي اميري مان کي اتي ظاهر ٿي ٿئي پٽ کي ڪو لڇڻ اٿئي ڪو چال اٿس مرداڻي امير آهي علاقي ۾ هني ڌيء جي مان پنهنجي زندگي وڃائڻي آهي. ڇا جي زندگي وڃائيندي هي مانجو پٽ آهي ائين انيشتا. تاتا هي هاڻي هن دور ۾ اهو اسٽائل آ اسٽائل. صحيح ته چئي ئي ٿو. اهو اسٽائل آ. اسٽائل آ. سڃا ٽرڙ، تنهنجي گهر ۾ دلو ئي ناهي. مان پنهنجي ڌيء جو سڱ تنهنجي پٽ کي ڏئي، مان پنهنجي ڌيء جي زندگي وڃايان. مانجي ڌيء بيمار ٿئي، تان قسطن تي دوا ڪرايو. ادا ڀلو ٿي سڌريو، سڌر، سڌر، ڀلي ڳالهه ٿي. تون جڏهن موڪل ڪان آئين ته اسان توکي خوشي سان ڏئي ڇڏيسي ۽ ٻه ٻال به اٿس. اڙي پوء تو واري ڌيء بنگلن ۾ آ، خوش به ته آهي نه. اسان جو پٽ هي گهٽ آ، خوش رکندس سدائين. ڀلو ٿي ڏي. نه ڏيندس. ڇو نه ڏيندين؟ ته نه ڳالهاء. بس بابا ته گهڻو ٿي ويو هاڻي. تاتا مان بس ري بس بابا جا سڪ نه. هڪڙو منٽ تاتا مان هيتري وڏو اداتار ٿيندو مان. ڇ ڇ ڇ. پري ٿي. بابا ڇو ٿا وڙهو ڇو ٿا وڙهو. بابا هي سريلو آيو آ مان ڌيء جو سڱ ڏيان هن کي گهر ۾ دلو ئي ڪونه اٿس. بس بس هي علائقو جيڪو آ دلي خان جو آ ٿورو آواز هلڪو رکو هلڪو ٻئي سهڻا مورو آيو ٻئي واڱڻ جي منهن ڏي وري معتبر ٿا ڪيو توکي مان ڪمدار ڪرو مان ڀوتار ڏي وٺي ويندو آهيان ٿڙو هاڻي جيڪو فيصلو ڀوتار ڪندو اهو ئي توهان کي منظور ڪرڻو آهي توهان پاڻ ۾ نه وڙهو ڀلي ڇو جو ڪتا وڙهندا آهن هلو هلو ها هلو صحيح آ ڪرو خان پوء تون دلي خان کي چئو نه مان کي وٺائي ڏي انصاف جيڪو ڀونڪڻو ٿي ها دلي خان جڳيو ڀونڪ هلو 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 ڀونڪائي هلي اسان کي هل هلو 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 هلنداسي ها گاڏي آهي مان واري هلنداسي ٺيڪ آ ٻئي ڏينهن مان تيار رهندس اوڪي اوڪي ٺيڪ ٺيڪ شادي آ سنگت واري اچو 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 جان جنري تو لٿا سنگ دي مان چوان ٿو ڀوتار هي همراهه جيڪا ٻه منٽ ڀوتار کي ڳالهائڻ ڏيو پوء ڀونڪجو چنڊ هي چئي پنهنجي علائقي ۾ جيڪو آهي اتي وڙهن پيا پوء وري جيڪو آهي مان توڏي وٺي آيو منهنجو ڀوتار جو علائقو آهي ڀوتار امن پرست آهي وڙهائڻ ته ڪو پري آهي پوء توهان کي وٺي آيو هاڻي فيصلو ڪيو بس نه ته ائين سمجهان مان پنج منٽ ليٽ ڪيان هڪ ٻئي کي ماري وجهندا خون خرابو ٿئي ها. ڪمدار ڪرو همراهه وٺي آئين ٿڙو. ٿڙو. صحيح ڪي. ڀوتار. ادا ڀلي بات گهڻو نه اڙي ڳالهائين ڪيئن ٿو ڇورا. حقڙي دلا خان حق. سائين حق ڪيو. هاڻي ڳالهه ٻڌو تان ٻئي پاڻ ۾ ڇا ٿيو ڀائر. ڀائر آهيون اسان. مهانڊڻ مون به لڳو ته. وڏو ڀاء مان ننڍو هي آ بي فرمان. هتي ڪو وڏي ننڍي تي ڀوتار انعام نٿو ڏي. اڇا. هتي وڏيري دلي خان نامي ڪافي. ڪافي. بلڪل. فيصلو تارا جي سوئي سوئي سان هوندي نه هيڏي نه هيڏي فيصلو مون وٽ ائين هوندو آ. هوندو آ. هاڻي ڳالهه ٻڌو. ٻڌو. چانهه پيئندؤ يا ٿڌو؟ ٿڌو. چانهه پيئنداسين. ڦڪي. مانجو پٽ هاف پيئندو. بس ڪر ڙي. هتي ڀوتار هوٽل کولي ويٺو آ. تون هتي آرڊر ٿو هلائين. جيڪي ايندي پيئجانء. پيئجانء. هاڻي ڳالهه ٻڌ ادا تون پهريون ڳالهه شروع ڪر. شروع ڪر. سائين ڳالهه آ اها. هي آ منهنجو ڀاء. ها. ها. سڃو ٽرڙ سائين. شڪل مان ئي لڳي ٿو. لڳي ٿو. گهر ۾ دلو ڪون اٿس. وٺي ڏيانس مان دلو. دلو. پائڻ کان لٽو ڪون اٿس. سائين اسان امير ماڻهو، خانداني ماڻهو، بئنڪ بيلنس، جڳهه، ڪمرا، دڪان، مارڪيٽيون. پوء هاڻي ڀانڊڻ ڇا آهي؟ ڇا آهي؟ ويگو گاڏيون. هل ڇورا. ڇورا. سائين ڳالهه آئي آ. ٿورو توهان سمجهو وڏيرا آهيو نه توهان سمجهندا وڃو. ٻڌاء مان هتي سفارش نه ڪندو آهيان ڪنهن جي به توکي چيو آهي وڏيرو دلو خان نامي ڪافي آهي. ڪافي. بلڪل سائين اهو لڳي ٿو. هاڻي ٻڌاء تون ڀنڊڻ ڇا آهي؟ ڳالهه اها آهي سائين ٻه ٽي سال پهريون هنن جيڪو آهي منهنجي پٽ کي سڱ ڏنو هيو. سڱ. ڇوڪري پرڻائي ورتي آ انهي کي ٻه ٻار ٿيا ني. هي تنهنجو پٽ آ. هي منهنجو پٽ آ. حال صحيح آ. صحيح آ. هاڻي آيو آهي هنن جو ٽائيم. هاڻي هي چون ٿا ڌيء ڏي ته اسان شادي ڪرايون. هاڻي تنهنجو هي پٽ شادي ڪري آيو آهي هن ئي سڱ ورتو اٿئي. جي. ٻه ٻار به اٿس. ٻه ٻار به اٿس. ائين. هاڻي زڪوٽا تون شروع ڪر. شروع ڪر. سائين صحيح چيائين صحيح چيائين جيڪو به چيائين سچ چيائين. هي چئي ٿو ته مان کي ڪجهه ڪونهي الله جو گنج آهي. مانجي پٽ کان تان پڇي سگهو ٿا. گڏهو آ. وڏي ملڪيت آ. ملڪيت هو اٽي واري ڇا چوندا ني. جنڊري. جنڊري آ. ها. ۽ جهلي آ. هڪڙي کٽ آهي. پيء پٽ گڏ پوندا هون اسان. ها. قالين به آهي هڪڙي. ها. هي چئي ٿو ڪجهه ڪونهي. هاڻي اهو ٿوري آ ملڪيت اسان کي. تنهنجو هاڻي ڀنڊڻ ڇا آهي اهو ته ٻڌائي تون وڏو امير آ تون هاڻي ڳالهه ڪر آهي ڇا. ڇا. ڳالهه اصل ۾ اها آهي مان کي موڪل نٿو ڏي ڌيء جي مانجي پٽ کان. پنج سيارا وڃايا اٿئي مانجي پٽ جا ڇوڪري جوان ويٺي اٿس گهر. تنهنجو پٽ ڇا ڪندو آ؟ ڇا ڪندو آ؟ هي ڊيوٽي ڪندو آ. ڌڌا! ٻرو هيٺ اٿ ويهه. سائين سائين. هلو اها ڌيء پنهنجي ڌيء جو ٿن ماٿي ڏي نه ته. اڙي بڪواس بند ڇڙا ٻول. خاموش. خاموش. هتي تون تميز سان ڳالهاء. وڏيرا دلا خانه تنهنجي اوطاق تي نافرماني چاچي سان. هاڻي ڳالهه ٻڌو مان توهان جو سڄو قصو ويم سمجهي. سمجهي. انهيء تنهنجي ڌيء جو سڱ سڱ هن ڇوڪري کي ڏنو اٿائين. بلڪل. پرڻائي وٺي ويو آ، ٻه ٻار به اٿس. بلڪل بلڪل. هاڻي هي پنهنجي ڌيء جو سڱ توکي نٿو ڏي. نٿو ڏي. تنهنجي پٽ کي نٿو ڏي. نٿو ڏي. هن ويچاري ڪيترا سهرا وڃايا آهن، ان جو ڇڪل چهرو به ٻڌائي ٿو. ٻڌائي ٿو ڏس. سري ويو اٿس. سڪي ويو آ. سائين ڇا تي ڏيان، نه پائڻ جي تميز، نه کائڻ جي تميز، نه گهر ۾ ڪو دلو، ڇا ڏيانس. هاڻي ڳالهه ٻڌو. سائين دلاتان، مان وڏو اداتال ٿيندم، وڏو اداتال. اڙي بس ڪر، هتي سئنيما آهي ڇا؟ چنڊ آهي وڏيري دلي خان جي اوطاق آ. اوطاق. سائين سائين دلا خان ناراض نه ٿيو، اداڪاري جو شوق آ ٿورو ڇوڪري کي. هاڻي اهو شوق آ ڇا به آ، هاڻي ڳالهه ٻڌو، مان جيڪو آ اهو وڏيرو آهيان، مان چاهيندو آهيان امن پسند، امن هجي ملڪ ۾، تر ۾، جٿي ڪٿي. بيشڪ حق. مان خون ٿيڻ نه ڏيندس، توبه آهي. توبه آهي. خون ڪرڻ به هڪڙي وڏو عذاب. عذاب آهي. ائين؟ ها. هوتارا! ٻڌو. مون کي سڱ وٺي ڏي نه ته خون ڪندومانس. هاڻي ڳالهه اها ئي هلي ٿي. خون ڪندي. اهو سائين. ڀوتارا! 50 رپيا وٺندم چانهه پاڻي جي لاء. ها ها سائين. ڀوتارا هاڻي ٻڌ اسان کي ڪيئن خبر پئي ڳالهه ياد اچي وئي. ها ڳالهه. اسان کي ڪيئن خبر پئي تون امير آن تون پئسي وارو آن تو وٽ سڀ ڪجهه آ پئسا تو وٽ آهن هن ٽيم. ٽيم. ابا ڪڍي ڏيت پئسا ڏکارت پئسا آهن پاڻ وٽ ڪونهن. تون ڪڏهن ڪيا اهي توکي ٿي ڏنا. ها آهن آهن. آهن ڏيکار سائين پئسا شو ڪر. الله جو گنج آ شو ڪندومانء سامهون. ها ڪڍ نه ٿورا باقي مان ڇا. ڄٽ سائين پڙهيل لکيل جو سڀ مون. ڀوتار سڱ وٺائي ڏي مانکي انصاف ڏي. ڪمدار ڪڍون سچو آ. چيڪ ڪر اصل آ. اصلي آ سائين. سائين مشين وٺي ڏيوس. اصلي آ. هاڻي بس ڪر هاڻي ڳالهه ٻڌ توهان چانهه پيئندؤ نه؟ ها. ڪمدار ڪرون جي سائين. 200 جو کير 200. 800 تون رک خالي پاڻ وٽ هنن جو فيصلو ڪيون هاڻي مان توهان جي سڄي ڳالهه ٻڌي هيم ائين؟ بلڪل. بلڪل. هاڻي هي جيڪو آ پنهنجي ڌيء تنهنجي پٽ کي نٿو ڏي. تنهنجي ڌيء هن جي پٽ کي ڏنل آ. ها. ائين؟ بلڪل. توهان جهيڙو ڪندؤ، خون ٿيندؤ، جيلن ۾ ويندؤ ته به توهان کي نقصان. هاڻي منهنجو فيصلو آ، منهنجي فيصلي تي توهان کي بيهڻو آ. وڏيرا دلا خان قبول آ مون کي. ڇو جو وڏيرو دلو خان نامي ڪافي اهي. بلڪل. بيشڪ. هاڻي تون پنهنجي ڌيء جو سڱ هن کي ڀلي نه ڏي. نه ڏي. ها. ٻڌ ته فيصلو ٿئي ٿو. سائين ها. سائين معاف ڪجو. معاف حقدار آ. توهان جي تون وچ ۾. پنهنجي ڌيء جو سڱ هن کي ڀلي نه ڏي. نه ڏي. تون ڀلي پليل ڳئون هن کي وٺي ڏي. وٺي ڏي. قبول آ سائين. منهنجو فيصلو اهو اٿو. واقعي واقعي بلڪل سائين قبول آ اسان کي. سائين قبول آ. ڇڙا. وڏيرو. وڏو وري. فيصلو تون اسان جي حق ۾ ڪيو. ڏس. ني. وڏيرو دلو خان زنده باد. نامي ڪافي. نامي ڪافي. هلو تان تان هلو تان ويو. ڳالهه ٻڌ تون غريب آهين نه. بلڪل سائين غريب. هاڻي هن ڳئون مئون الله ڪندو توکي ڀاڳ لڳندو. لڳندو. انشاء. ڳئون جيڪي آ ڦر ڏيندئي. ڏيندي. امير ٿيندي. ٿيندي. اڇا. کير پيئندي. پيئندي. جيڏي مهل امير ٿيندي تنهنجي پٽ کي سڏي ڇڱ ڏيندا. ڏيندا. ها ڇورا سچي آ. هلو. سائين هن جي پٺي. مان ڪو فقير آ وڏيرو آ وڏيرو. اري آهستي آهستي. پٺي ٿو ٿڦيان. سائين. ڳئون جنهن مهل سوئا ٿئي پوء وڏيري ڏي کير پڄائينجانء. چئو ته مان ڳئون ئي پڄائي وڃان. نه نه کير. نه نه تنهنجو حق آ اسان ڇو وڏيرو دلو خان نامي ڪافي. سائين ٺيڪ آ پوء. چوندو وڃ سائين. بلڪل بلڪل. ٽيڪجي وڃ. زنده باد. نامي ڪافي. نامي ڪافي. وڏيرو دلو خان نامي ڪافي. هلو. زنده باد. الله.